رٹھوعہ، ہریام، بریج، اسلام گڑھ سائیڈ نا خوبصورت جا ویو تکی رہے ہو، اسفالٹ پروسیس کنٹینیو۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کافی بڑی تعداد گڈیاں نی اس ویلے بھی موجود۔ اس ٹریک کی کنٹینیو کیتا سی نے سٹارٹنگ وچوں، اور اس کی اس نے نال ٹچ کری کے مڑی کے پیور مشین پارلی سائیڈ لگی جاسی، اور اس سائیڈ اپروں پھر واپس جاسے نے رٹھوعہ، ہریام، بریج نے گیڈا تک۔ اس طرح مکمل ہوئی جاسی، اور پھر کل پھر اوہ سیم ٹریک جڑا اج یوز کیتا نے نا، اسے کی کل پھر کنٹینیو کرسن۔ ایک، دو، ترے، چار، پانچ، چھ، ست، اٹھ، نو، 10۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ویلکم آخنا تساں کی اج نے ماڑے سیکنڈ ولاگ وچ، اور اس ویلے موجود ہاں میرپور سائیڈ پر، اور ادھروں لئی کے نا اسلام گڑھ سائیڈ تک کمپلیٹ ڈیٹیل شیئر کرساں اس ولاگ نے اندر۔ اس ویلے تقریباً دیہاڑی نا 2 بجے نا ٹائم ہے، اور کم جڑا نا اس سائیڈ پر بھی کنٹینیو ہے۔ کل تساں دسیا سی کہ روڈ شولڈر نا کم جڑا او کنٹینیو ہے۔ سب تو پہلے اس نی اپڈیٹ شیئر کرساں، اور پھر جاساں انشاءاللہ ٹاپ والی سائیڈ پر، اور ادھروں اسلام گڑھ سائیڈ تکنے آں کہ اسفالٹ پروسیس کتھے تک پہنچیا ہوا اج نا۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اج نا اس خوبصورت جے ولاگ کی۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام بریج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، ویلکم آخنا تساں کی نیو ولاگ وچ۔ اور کل تساں دیکھیا سی کہ پار والی سائیڈ جڑی ہے نا پوری لائن، اس نے پر شولڈر نا کم سٹارٹ ہویا سی، اور اج اس نے اپوزٹ سائیڈ پر بھی شولڈر نا کم کنٹینیو ہے اس ویلے۔ کنکریٹ مکسچر اس ویلے اس جگہ پر موجود، اور اج اس سائیڈ کی کنٹینیو لے کے جائی رہے نے اگے آلی سائیڈ پر۔ پارلی سائیڈ بھی تساں دسنے آں کہ کل کس جگہ تک انہاں مکمل کیتا سی کنکریٹ پروسیس۔ اسفالٹ اور نالیاں نا جڑا چھت ہے نا، اس نے درمیان جناب شولڈر بنی رہیا ہوا ہے۔ پہلے بیس وچ انہاں کنکریٹ کیتی سی، اور اج اس نے ٹاپ نی کنکریٹ جڑی ہے نا، اے دوسری سائیڈ پر شروع کیتی ہے نے۔ بیلنسنگ تساں چیک کرنے پے ہو۔ اسفالٹ آلی سائیڈ ہے جیہڑی، او ہلکی جی ادھروں ہائٹ ہے اور اس سائیڈ پر ڈاؤن ہے، جدھر چھت ہے، کیونکہ ادھروں پانی سلوپ نال اس سائیڈ پر اسی اور اس سائیڈ پر اجے صفائیاں وی نہ کرنیاں، کیونکہ اے جتنے وی ہول ہیں نا، انہاں نے اندر پانی جاسی جسلے بارش ہوئے کرسی۔ فی الحال اے سارے نے اپر اجے کچرا شچرا پیا ہوا ہے۔ اے آلی جیہڑی سائیڈ ہے باہر آلی، اس کی وی اجے سیٹ کرنا نے، تاکہ پانی جیسے ہی بارش ہوئے تے ٹاپ اپروں سیدھا اس چھت نے اپر اچھے اور ادھروں پھر اندر اس نے جاسی۔ تساں کی اپڈیٹ دتی ہے کہ جس جگہ پر اس ویلے شولڈر بنانے نا کم کنٹینیو ہے۔ اچھا، ہن تساں کی پارلی سائیڈ دسنے آں کہ اس سائیڈ پر کیا جی لک بنتی ہے۔ کل شام نی جیہڑی اپڈیٹ سی نا، اس نے وچ اساں تکیا سی کہ اس نے اندر کنکریٹ پان لگے سن اور یہ شولڈر کل انہاں فائنل کیتا سی۔ اس تو اگلا شولڈر جیہڑا نا، وہ اج مارننگ ٹائم انہاں کیتا ہوا ہے، اے لا، اور ہن اس نی پارلی سائیڈ کنٹینیو ہے۔ اس ادھر نی سٹارٹنگ نی اپڈیٹ۔ اچھا، ہن کنٹینیو کرنے آں ولاگ کی اور جلنے آں اگے اور تساں کی مزید اپڈیٹ دینے آں۔ اور اس سائیڈ پر جیسے جیسے ادھروں شولڈر بنانے اگے آئی رہے نا، اس سائیڈ پر ترائی بھی لائی رہے نا، اور جتنا ڈسٹ اور مٹی شٹی ہے نا، اس کی بھی واش کرن لگے ہیں پانی نال۔ گرمی نی شدت تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ اجے ولاگ سٹارٹ کیتا ہوا ہے اور سٹارٹنگ نی چھوٹی جی اپڈیٹ بنائی ہے تو فون اتنا گرم ہوئی گیا نا۔ اور اجے تے سارا سفر اگے جاری ہے، کیونکہ اج تیسرا دن ہے اور بارش نہیں ہوئی رہی، اس نی وجہ تو یا شدید ترین حبس اور گرمی ہے۔ ایکسکیویٹر آندی ہے، شولڈر جتھوں جتھوں زیادہ ہے، کوئی وچ کچرا وغیرہ ہوئے نا، او ایکسکیویٹر نال کڈن لگے ہوئے نے۔ باقی یہ سائیڈ تساں تکن لگے ہوئے بالکل ہن کوائٹ ہوئی گئی ہے۔ اسفالٹ پروسیس جیہڑا سی، او بھی میرپور سائیڈ پر مکمل ہوئی گیا ہوا اور ہن پہنچی گئے نے اسلام گڑھ سائیڈ۔ اور اج صبح جس ٹائم اتھوں گزریا سا نا، تاں بالکل اندھیرا سی، بالکل کچھ بھی نظر نہیں سی آئی رہیا۔ تساں کی ساری ڈیٹیل دتی سی کہ کتنے بجے اج اسفالٹ شروع ہوئی ہے اور ہن جلی کے تکنے آں کہ کتنا ایریا انہاں اس ویلے تک مکمل کیتا ہوا ہے۔ اچھا، ہن پہنچنے آں ٹاپ اپر اور پھر مزید اگے کم ہی کنٹینیو کرنے آں۔ فائنلی آئی گیا ہن ٹاپ والی سائیڈ پر اور ادھروں ہن تکنے آں جانے آں کہ بیرنگ پیڈ نی تبدیلی بھی کنٹینیو ہے۔ لاسٹ ولاگ وچ تساں کی اپڈیٹ نہیں سا شیئر کر سکیا کیونکہ صبح صبح نا ٹائم سی اور اس ویلے تکنے آں کہ کیا اپڈیٹ ہے اس سائیڈ نی اور پھر انشاءاللہ پہنچنے اسلام گڑھ سائیڈ۔ جی جناب، اس ویلے مڈل وچ پہنچی آیا اور اس سائیڈ پر بیرنگ پیڈ نی تبدیلی کنٹینیو ہے۔ اے تکنے پے ہو۔ سارا پروسیس اس سائیڈ پر کنٹینیو ہے اور پیمانے جیہڑے نا، او بھی 20 پر فکس ہیں۔ اسفالٹ آلیاں گڈیاں جائی رہیاں نے واپس۔ فی الحال انہاں سٹاپ کیتے ہوئے ہے، کیونکہ اسفالٹ نی گڈیاں جیہڑیاں نا، او اتھوں گزری رہیاں۔ اور اے آلا جیہڑا اس ویلے تساں تکن لگے ہو نا ایکسپینشن جوائنٹ، اس کی چاسن اور اس جگہ پر بیرنگ پیڈ نی تبدیلی ہوسی۔ اور جھولا جڑا نا، وہ بالکل خالی کری کے رکھیا، کیونکہ سارا سامان بیس والی سائیڈ پر ہے۔ اور اس سائیڈ پر بیرنگ پیڈ بالکل جناب نویں جڑے تبدیل ہوسن اتھے۔ یہ اجے بیس والی سائیڈ پر نہیں لے کے گئے۔ شیڈ وغیرہ بنائے نے بہنے واسطے۔ باقی اس تو پچھلا جڑا نا، وہ کمپلیٹ کیتا، کیونکہ اس جگہ پر بے شمار بیرنگ پیڈ جڑے نا، وہ رکھے ہوئے نے۔ یہ تکو۔ اس تو علاوہ اس لے فلیگ لانے نا جڑا کم ہے نا، وہ بھی کنٹینیو ہے۔ بالکل ہن اسلام گڑھ سائیڈ پر پہنچنے لے، میرپور سائیڈ پر جڑا نا، وہ سٹارٹ کیتا سی۔ پہلے دن ہی تساں کی اپڈیٹ دتی سی، اور اچھنے وی اساں رستے تکیا کہ کافی ایریے چ انہاں فلیگ مکمل کری چھوڑے نے۔ اور اچھا، ہن کنٹینیو کرنے آں اگے، اور جانے تساں کی دسنے آں کہ فلیگ لے کتھا پہنچے نے، اور پھر باہر پہنچی کے تے اسفالٹ نی اپڈیٹ بنانے آں۔ اس سائیڈ پر ڈرلنگ نا کم وی کنٹینیو ہے، اور اے ٹیماں جائی رہیاں فلیگ آلیاں۔ اس جگہ تک مکمل کری کے گئے نے۔ اس تو اگے ہن بالکل تھوڑا ایریا رہی گیا ہوا اسلام گڑھ تک۔ کلے تک بالکل کمپلیٹ کری چھوڑسن میرپور تو لے کے اسلام گڑھ تک۔ یہ افتتاح نیاں تیاریاں ہوئی رہیاں۔ جس طرح تیزی نال کم کنٹینیو ہے نا، اسی طرح انہاں نیاں تیاریاں بھی جناب جاری نے، اور بیرنگ پیڈ بھی جڑے نا بالکل تھوڑے رہی گئے۔ مڈل تک جڑا نا جائی کے تے انہاں کی کمپلیٹ کری چھوڑسن۔ باقی اس تو بعد اسفالٹ نا کم جڑا نا، او بھی مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ اس جگہ پر صبح اسفالٹ سٹارٹ ہوئی سی اور بالکل سٹریٹ جانا نے، جس جگہ تک اسفالٹ انہاں مکمل کیتی ہے نا، اس نے نال اسی ٹچ کرنا سی، لیکن اجے لگنا کہ اس سائیڈ اپروں اتھا پہنچے نہیں ہیں یا کیا صورت حال ہے، اور کیونکہ واپسی اے آلی جڑی سائیڈ ہے اجے فی الحال خالی ہے۔ اچھا، ہن اگے جلنے آں اور تکنے آں کہ اس ویلے اسفالٹ پروسیس کتھا تک پہنچیا۔ ماشاءاللہ جی، کیا بات ہے۔ یہ جگہ تے اتنی زیادہ خراب سی نا کہ نہ پوچھو، لیکن اج اسفالٹ پئی ہے تے اس نے پر چلنے نا کچھ ہور ہی مزہ ہے۔ حالیں اس نے پر فائنل لیئر جڑی ہے، او رہنی ہے، بلکہ دو لیئرز ہیں اس نے پر، ایک لیئر اجے ہور بھی پیسی اس نے پر۔ رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نا سب ویو تکنے پے ہو۔ اج مارننگ وچ اسفالٹ پروسیس سٹارٹ ہویا سی اور اس ویلے اس سائیڈ جڑی ہے نا، اس کی کنٹینیو لے کے جائی رہے نے اگے۔ پلی کی جانے سکپ کیتا نے اور تساں پتہ کہ اس نے پر فائنل لیئر پینی ہے۔ اس نی صفائی جڑی ہے نا، اجے مزید ہوسی، کیونکہ اس نی بیلنسنگ جڑی ہے نا، کافی زیادہ خراب ہے۔ یہ ہن پلی تو اگے آئی گئے ہاں اور اس سائیڈ پر جڑا رستہ جانا سی کنکریٹ پلانٹ اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ پر بھی چھڑکاؤ جڑا نا لوک نا، او کیتے آوے نا، ادھروں پھر ادھر واپس آئی سن۔ ہن تکنے آں کہ واپسی شروع ہوئی ہے یا اجے سٹریٹ ہی جانے پے۔ پی ٹی آر اور رولر جڑے نا، او اس سائیڈ نہیں ہیں، لگنا کہ اے ایریا جڑا نا، مکمل ہوئی گیا ہوا ہے۔ اور ہن دوسری سائیڈ پر ادھروں دوسرا رولر بھی ادھر لے کے جائی رہے ہیں۔ اور اس سائیڈ پر اس ویلے پی ٹی آر چلی رہے ہیں۔ یہ پلی نمبر 1، دوسرا کارنر۔ پہلی جگہ پچھانی ہے نا۔ اے دیکھو جناب، اس سائیڈ پر ہے نمبر 1 پلی اور اس نے نال بالکل روڈ اٹیچ ہوئی گئی ہے۔ اور اتھوں جڑی جس جگہ تک اسفالٹ انہاں مکمل کیتی سی نا پہلے، اس نے نال لگنا کہ اٹیچ ہوئی گیا، کہ پیور مشین اس سائیڈ پر ہے۔ ترے پیور جڑیاں اسے سائیڈ پر ہن اور رولر بھی اسے سائیڈ پر ہے۔ اور انشاءاللہ ادھروں ہن واپسی نا سفر جیڑا نا، او انہاں نا شروع ہوئی جاسی۔ اچھو ہن مزید اگے جلنے آں اور تکنے آں کہ اس جگہ کی نال بالکل ٹچ کر چھوڑیا ہے یا کیا صورتحال ہے اور کتنیاں اسفالٹ نیاں گڈیاں اس ویلے بھی موجود ہیں۔ اس جگہ پر اجے رولر نہیں نے ماریا، مسے مسے جیڑا نا ایریا انہاں اسفالٹ کیتا ہوا ہے اور اس سائیڈ پر اجے بھی گیپ رہنا میں۔ اس سائیڈ نا جیڑا کٹ ہے نا، وہ اے لگا ہے اور اس سائیڈ پروں اے کٹ ہے۔ اس نے نال ٹچ کرسن اور ادھروں اے سائیڈ پوری مکمل ہوئی جاسی۔ جی ویورز، تکنے لگے ہو کافی بڑی تعداد اس ویلے بھی گڈیاں نی کھلتی ہے۔ اچھو ہن اگے جلنے آں، تکنے آں کہ مزید کتنیاں گڈیاں اس ویلے اتھے موجود ہیں۔ کافی بڑی تعداد اس ویلے بھی موجود ہے گڈیاں نی۔ اے اس جگہ تک ہے، دیکھو۔ اے جس جگہ پر کھوکھا ہے نا، اس جگہ تک گڈیاں اجے وی کھلتیاں ہن اور ادھروں ہن واپس جاسن۔ اچھو، اساں وی جلنے آں واپس ہن۔ اک، دو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10۔ تقریباً ہاف گڈیاں جیڑیاں نا، او اجے وی کھلتیاں ہن۔ تساں اندازہ لائی سکنے ہو۔ فائنلی ہن تساں ڈرون شاٹ تکنے پے ہو، ماشاءاللہ بہت خوبصورت جا ویو۔ اور پودے جیڑے نے کافی زیادہ کٹنگ بھی کیتے سن، لیکن پھر بھی سائیڈاں جیڑیاں نے بالکل فل ہن۔ اور اس چھاؤں نا سہارا لئی کے اتھا سارے بندے بیٹھے ہوئے نے اس ویلے۔ ہاف سائیڈ جیڑی ہے نا، وہ کمپلیٹ ہوئی ہے، مطلب اک لائن جیڑی ہے نا، وہ کمپلیٹ ہوئی گئی ہے، اور دوسری جیڑی سائیڈ ہے نا، ہن اس کی کنٹینیو کرنا میں، اور انشاءاللہ گیٹ تک اج رات تک نا اسی کمپلیٹ کر چھوڑسن۔ اے خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو پلی نمبر 1 نے کول، اور منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ بھی۔ جی ویورز، اساں ساری صورتحال تکی ہے۔ اک سائیڈ جیڑی ہے نا، او بالکل مکمل کر چھوڑی ہے، بس چھوٹا جا پیس رہی گیا ہے، اور اس تو بعد پھر دوسری لائن جیڑی ہے نا، او بھی انشاءاللہ اج مکمل ہو جاسی۔ اس سائیڈ پر لک نا یا چھڑکاؤ ہے نا اگے، او کرنا نے۔ ہن لک لئی آندی ہے، سلنڈر نال ہی بدھے نے۔ اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹس تساں نال شیئر کری رہے ہیں۔ ارلی مارننگ اسفالٹ پروسیس سٹارٹ ہویا سی اور اس ویلے تقریباً دیہاڑی نے 3 بجے نا ٹائم ہے اور اسفالٹ پروسیس تکن لگے ہو کہ اک سائیڈ جیڑی ہے نا اس کی مکمل کر چھوڑیا ہوا ہے اور دوسری سائیڈ جیڑی ہے نا انشاءاللہ اج او بھی کمپلیٹ ہوئی جاسی۔ یہ سی اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ رٹھوا ہریام برج آلی روڈ نی، اور اساں تکیا کہ اک سائیڈ جیڑی ہے نا کمپلیٹ کر چھوڑی ہے اور دوسری سائیڈ اتھوں ہن واپس لے کے جاسن گیٹا تک۔ انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ اس نال لازمی شیئر کرساں۔ اس ولاگ چ ہن میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔